السلام علیکم۔ تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام نوتک، اور تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام۔ میں اس ٹائم اݙے دے اتے موجود ہاں۔ اڄ دا کھاݨ تبصرہ کریندے ہیں، عوام کولوں پچھدے ہیں، عوام دی رائے گھندے ہیں کہ اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے، تے رائے گھندے ہیں، پچھدے ہیں عوام کولوں، پچھدے ہیں بندہ کولوں کہ بھئی پاکستان جیتسی یا افغانستان۔ بولنگ بیٹنگ دے حوالے نال گفتگو ہوسی تے گھندے ہیں عوام دی رائے۔ پہلے کیکوں بیٹنگ کرݨی چاہیدی ہے، پہلے کیکوں بولنگ کرݨی چاہیدی ہے۔ اس ٹائم جیڑھی ٹیماں the condition ہے، او کے ہے، پاکستان جیتسی یا افغانستان؟ تاں ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ میری ہے، میں تیرا ہوں، چاند ستاروں زمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ تساں سݨاؤ؟ طبیعت صحت ٹھیک؟ اللہ دا شکر ہے، زبردست۔ کیا حال ہے جناب؟ کرم ہے مولا دا، شام توں سݨا۔ ٹھیک ہو؟ دعا ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے مولا دا۔ اچھا، میں اڄ تھوڑا جتنا اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے، تے اسے دے تھوڑی جی گفتگو کریندے ہیں کہ رائے گھندے پئے ہیں عوام کولوں، تبصرہ کریندے پئے ہیں پاکستان جیتسی یا افغانستان۔ پہلی جیڑھی کنڈیشن ہئی پاکستان دی اچھی ہئی، تساں میچ ݙٹھے ہوسن۔ تے ہݨ اڄ رات افغانستان دا 7 وڄے پاکستان بامقابلہ افغانستان، اس دے بارے تساں کیا فرمیندے ہو، تہاݙے کیا خیالات ہن، پاکستان جیتسی یا افغانستان؟ موجودہ کنڈیشن دے مطابق، جیویں کہ پاکستان دی ٹیم ہے، اس دے مطابق جیڑھا ہے پاکستان دی بیٹنگ لائن وی اچھی ہے، بولنگ لائن وی ٻہوں اچھی ہے۔ جیویں پاکستان میچ جیتدا آندا ہے، میݙے مطابق تاں پاکستان انشاءاللہ ون کریسی۔ جیویں کہ انڈیا نال مقابلہ تھیا ہے، نیوزی لینڈ نال مقابلہ تھیا ہے، کافی انہاں ٹف ٹائم ݙتا ہے۔ پاکستان جیڑھا ہے انشاءاللہ ون کیتا ہے۔ لیکن افغانستان دی ٹیم دے ݙو چار بیٹسمین وی اچھے ہن، ݙو چار بولر وی ٻہوں اچھے ہن۔ تے ٹف ٹائم پاکستان کوں ملسی تے پاکستان انشاءاللہ اس کرج نال اگر اترسی میدان دے وچ، جیویں انڈیا دے خلاف انہاں میچ وغیرہ کھیݙن، تاں انشاءاللہ پاکستان دے چانسز ٻہوں زیادہ ہن، ٻہوں زیادہ ہن، انشاءاللہ ون کریسی۔ تے میچ وی اڄ میرا خیال ہے پاکستان the time دے مطابق 6 وڄے ہے، اڳے 7 وڄے ہوندا نا، اڄ پاکستان دا 6 وڄے میچ ہے، انشاءاللہ پاکستان ون کریسی۔ اچھا، تہاݙے خیال دے مطابق پہلے پاکستان کوں بیٹنگ کرݨی چاہیدی ہے یا بولنگ؟ جیویں ورلڈ کپ دے وچ چلدا آندا ہے تاں جیڑھا پہلے بولنگ کریندا ہے تاں اوکوں کافی چانسز ہن کہ او ون کر ویندا ہے۔ تاں کافی لک ثابت تھیندی پئی ہے بابر اعظم دی، انشاءاللہ اڄ وی او جیڑھا ہے ٹاس جیت ویسی۔ تے اگر ٹاس جیتسی تاں انشاءاللہ اس کرݨا ہے اپݨی بولنگ پہلے کریسن۔ اگر فرض کیتا او ٹاس نہیں جیتدے، کیونکہ انہاں ٹیماں کول اپݨے اپݨے پلان ہوندن، انہاں کول پورا پلان بݨایا ہوندا ہے کہ اگر اساں بولنگ پہلے کروں تاں کے پلان دے مطابق چلݨا ہے، اگر اساں پہلے بیٹنگ کروں تاں کیڑھے پلان دے مطابق کرݨا ہے۔ بابر اعظم دے انڈر جتنی ٹیم ہے، جتنا اس the experience ہے، جتنا او اچھا کھیݙدا آندا ہے، اوندے مطابق اگر پہلے بیٹنگ کرن، اگر پہلے بولنگ کرن، انشاءاللہ پاکستان جیتسی، کیونکہ انہاں کول ہر طرح دی سٹریٹجی موجود ہے، ہر طرح دا انہاں کوں پتہ ہے بھئی اساں کیویں فیس کرݨا ہے، انہاں کوں کیویں نہیں کرݨا۔ ویسے وی افغانستان دی ٹیم دے خلاف انہاں جتنے وی T20 ہن، 80-20% دی نسبت نال پاکستان ون ہی کیتا انشاءاللہ، تے اڄ وی انشاءاللہ ون ہی کریسی۔ انشاءاللہ۔ اگر پاکستان ݙوجھا ٹاس جیت ویندا ہے، جی ہاں۔ تے کتنا انہاں کوں ٹارگٹ ݙیوݨا چاہیدا سکوراں دا افغانستان کوں؟ جیویں چلدا آندا ہے، جس نوں جیویں مطلب کہ سٹیڈیم دے مطابق یا پچ دے مطابق 150 تک یا 160 تک ہووے تاں اوکوں سنبھالݨا آسان تھی ویندا ہے۔ لیکن جیویں افغانستان دی ٹیم ہے تاں اس دے مطابق 180 تک کم از کم ہوݨا چاہیدا ہے۔ لیکن پاکستان دی تک پتہ ہے بولر جیڑھے نے شاہین آفریدی یا حارث رؤف یا عماد وسیم وغیرہ تھی ڳئے سپنر، اے 150 وی کرن تاں انشاءاللہ انہاں کوں نا 100 یا 120 تک روک گھنسن۔ تے پاکستان میچ تے انشاءاللہ جیتسی اڄ، ہر حال دے وچ جیتسی میچ انشاءاللہ۔ مہربانی بھائی سفیر۔ بہت بہت شکریہ۔ مہربانی۔ ڄلدے ہیں نیو فالوور کولوں تے اوندے کول پچھدے ہیں میچ دی صورتحال، کیا پاکستان جیتسی یا افغانستان؟ ملدے ہیں نیکسٹ ویور کوں تے اوندے کولوں پچھدے ہیں سوال تے ݙیکھݨ او اس تبصرے دے بارے کیا آہدا ہے، اوندی کیا رائے ہے، گھندے ہیں اوندے کولوں میچ دے بارے رائے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیریت؟ کیا حال خان صاحب؟ یس، یس۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہے۔ خیر خیریت۔ اچھا، میں اس حوالے نال آیا کہ اڄ پاکستان بامقابلہ افغانستان میچ، ݙیہدے ہوندے وے؟ دیکھتے ہیں، کبھی کبھی دیکھتے ہیں۔ کبھی کبھی شوق ہے آپ کو؟ بالکل ہے۔ اچھا، تھوڑا اڳاں تھی پہلا، اڳاں تھی۔ ایویں، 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 ایویں۔ ہاں۔ تے میچ دے بارے تساں ساکوں تھوڑی جئی بریفنگ کریسو چا، پاکستان بامقابلہ افغانستان، تے کیا پاکستان جیتسی یا افغانستان جیتسی؟ ہم تو کہتے ہیں پاکستان جیت جائے، اگر پاکستان ہار جائے، افغانستان جیت جائے، پھر بھی پریشانی والی بات نہیں ہے، ایک ہی بات ہے۔ کہ توں پٹھان ہے نا اس واسطے؟ وہ تو نہیں ہے، لیکن سارے دو مسلمان والے وہ ملک ہے، وہ مسئلہ نہیں۔ لیکن اے بھئی سر، اپݨا پاکستان اپݨا پاکستان ہے نا۔ پاکستان تو پاکستان۔ ہر بندہ اپݨے ملک دی خیر خواہی کریندا ہے، اپݨے ملک دی دعا کریندا ہے۔ ہاں، پہلے تو انشاءاللہ پاکستان جیتے گا، اگر ہار بھی جائے پھر بھی مسئلہ نہیں۔ کوئی مسئلہ نہیں ہے؟ کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ ہاں۔ اچھا، پاکستان اگر بیٹنگ کریندا ہے، کتنا سکور انہاں کوں ݙیوݨا چاہیدا ہے پاکستان کوں؟ پاکستان کو تقریباً، یہ 20 والا ہے، 20، ہاں؟ ہاں، 20، 20۔ تقریباً یہ 180، 200 تک جائے گا انشاءاللہ پاکستان۔ اچھا۔ ہاں۔ کیا وہ بݨا گھنسن؟ انشاءاللہ بنائے گا۔ پاکستان جیتے گا انشاءاللہ۔ پاکستان جیتے گا۔ پاکستان جیتے گا۔ کیا نام ہے تہاݙا؟ حمید اللہ، حمید اللہ۔ ہاں، اے ہن حمید اللہ تے ݙسیندے پئے ہن میچ دے بارے۔ تے ملدے ہیں نیو فالوور کوں، ملدے ہیں نیو فالوور کوں تے پچھدے ہیں میچ دے بارے۔ کریندا تاں پالش ٻیٹھا، بھاویں تاں میری بےعزتی کیتوس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال جی؟ اللہ دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک؟ شکر ہے اوندی ذات پاک دا۔ اچھا، اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے۔ جی، جی۔ تے تہاݙے ذہن مطابق، تہاݙے حساب نال میچ ݙیہدے ہوندے وے نا؟ جی، جی، ݙیہدے۔ کون جیتدا پئے؟ انشاءاللہ اڄ بھی پاکستان جیتسی اللہ دے حکم نال۔ اڳے بھی پاکستان جیتدا رہیا ہے انشاءاللہ، ہݨ بھی ساݙا سر فخر نال بلند کریسی اللہ دے حکم نال۔ اچھا، پہلے پاکستان کوں بیٹنگ کرݨی چاہیدی یا بولنگ؟ میݙے ذہن مطابق تاں جیویں اڳے روایات دے مطابق چلدا آندا ہے، اوکوں ساراں توں پہلے تاں روایات برقرار رکھݨی چاہیدی۔ برقرار رکھݨی چاہیدی، اللہ دے حکم نال۔ پہلے فیلڈنگ کرݨی چاہیدی۔ جی، پہلے فیلڈنگ۔ انشاءاللہ بعد وچ اوکوں بعد بیٹنگ کرݨی چاہیدی ہے۔ تے انشاءاللہ ساکوں اڄ بھی خوشی ݙکھیسن اللہ دے حکم نال۔ اچھا، دعا کریندے پئے وے؟ انشاءاللہ۔ ٹھیک۔ اے ہن، کیا ناں ہے تیݙا؟ میرا نام منصف علی۔ منصف علی۔ اے ہن منصف علی۔ ملدے ہیں نیو فالوور کوں، نیو ویور کوں، پچھدے ہیں میچ the حال احوال۔ اے پیور ڄٹ ہن، پیور۔ ݙیکھݨ اے انہاں دا کیا جواب آندا ہے۔ السلام علیکم۔ سلام دا جواب تاں ݙے۔ نہیں، میں ٻڈھا ماتا کوں۔ سلام دا جواب نہ ݙیندا، مسلمان نہ؟ مسلمان ہاں۔ جواب۔ توں میں بندے نال ڳالھ کرا چا نا۔ کیا دینا؟ ڳالھ نہیں، فون تے ڳالھ نہیں تھیندی پئی۔ اوئے، ڳالھ فون تے نہیں تھیندی پئی۔ ڳالھ فون تے نہیں تھیندی پئی۔ اوئے پاکستان، نیٹ کون نہیں چلدا پیا؟ اوئے اور ہاں یار، ہیلو چاچا۔ اچھا چاچا جی، کیا حال ہے؟ اللہ خیر۔ اچھا، پاکستان تے اڄ افغانستان دا میچ ہے۔ ہاں جی۔ تہاکوں پتہ ہے؟ نہیں، میں پتہ نہیں۔ ہاں۔ تے ہوں، سݨا ہے؟ ہاں، سݨا ہے۔ اݙے توں سݨے؟ جی۔ اڄ پاکستان تے افغانستان دا میچ۔ ہاں جی۔ تے تہاݙے حساب مطابق کون جیتسی؟ اساں تساں کیندے واسطے دعا کریندے پئے؟ اساں تاں پاکستان واسطے دعا کریسوں۔ انشاءاللہ پاکستان جیت ونڄے۔ انشاءاللہ پاکستان جیتے۔ اور پاکستان دی جیت ہے انشاءاللہ۔ اور ورلڈ کپ، تساں دعا کرو ورلڈ کپ گھن کے آوے۔ اللہ پاک رحمت کرے اور پاکستان نوں جیتے۔ اور پاکستان کوں فتح ہووے۔ پاکستان کوں فتح ہووے۔ کیا ناں جی چاچا جی؟ میرا ناں شوکت علی۔ شوکت علی۔ اے شوکت علی ہن، ݙسیندے پئے ہن کہ اساں دعا گو ہیں کہ پاکستان جیتے۔ ملدے ہیں نیو فالوور کوں، پچھدے ہیں سوالاں دے جواب، ݙیکھݨ کیا ݙیندن۔ غریب لوگ ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیلا اساں سستا لایا ہویا ہے، اس کیتے لایا ہویا جی ہر غریب کھاوے، امیراں کیونکہ اونویں پیسہ ٹھیک ہوندا ہے۔ کیویں درجن ہے؟ اساں ایکوں 30 روپے درجن لائی پئے ہیں۔ غریب کھاوے، امیر مالک کوں چھوڑ، میں آپ مالک ہاں، جیڑھی دکان تے کھڑ ونڄاں میں مالک ہاں۔ ہاں، صحیح ہے نا۔ ڳالھ ہے بھئی، جتنے اساں سستے لیسوں، غریباں دا فائدہ تھیسی، اساں آپ غریب ہیں، اسے کیتے غریباں کیتے کیلے گھن آندے ہیں تاکہ جلدی وکن، تھوڑے پیسے تے برکت آلے۔ ڈھگ پرافٹ جیڑھا گھندا ویڑھا، انہاں دے گھر تکلیف ہے، انہاں دے گھر بیماری ہن، سود تے پیسے ہن، بینک والا دا۔ اچھا، مین ڳالھ تے ہک دفعہ کا ذکر ہے، اس کہاݨی شروع کر ݙتی۔ اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے، تے کون جیتدا پئے؟ پاکستان؟ انشاءاللہ، انشاءاللہ۔ افغانستان۔ انشاءاللہ پاکستان جتیسی، ساݙیاں دعاواں پاکستان ٹیم نال ہن، کیونکہ اساں اتھاؤں دے واسی ہیں، اتھائیں دے وسدے ہیں۔ ساریاں دعاواں پاکستان نال ہن، لیکن جیڑھے تہاݙے جیہے کمینے بندے ہن، تساں ٻئے ملک دی، ٻئے حصے دی خوشامد تے برآمد کریندے وے۔ سارے جیڑھے ٹیم ہے ماشاءاللہ ٹھیک ہے، اور انشاءاللہ پاکستان جتیسی، ساݙی دعا ہے۔ تے پاکستان اگر بیٹنگ کریندا ہے پہلے، کتنا سکور پاکستان کوں بݨاوݨا چاہیدا؟ پاکستان کوں 150 بݨاوݨا چاہیدا ہے۔ 150؟ ہاں۔ جت ویسی؟ ہاں۔ تے او نہ بݨاوݨ ݙیون تاں 150؟ او نہ بݨاوݨ ݙیسن، ساݙا کم ہے کوشش کرݨا۔ کوشش اساں کریسوں، اساں بھاویں ہر ونڄوں، اساں جیڑھا ہے اپݨے شاہیناں دی حوصلہ افزائی کیتے، اساں پرامن ہیں، اساں گوشت گھدی پئے ہیں، اساں ݙودھ گھدی پئے ہیں، گیس بھرائی پئے ہیں۔ انشاءاللہ اساں شام نال 5 وڄے نال اساں اپݨے اپݨے گھر ٻہہ کے، ہوٹل تے نہیں، گھر ٻہہ کے انجوائے کریسوں اور ساݙیاں دعاواں، اور اساں نماز پڑھسوں، اوندے وچ دعاواں کریسوں، سارے پاکستانی ٹیم اور پاکستان جتے۔ انشاءاللہ۔ بھارت کول جیتا ہے۔ انشاءاللہ۔ بھارت والے حالے تئیں روندے پئن۔ بھارت والے حالے تئیں روندے پئن۔ اس توں بعد جیڑھا ݙوجھا اساں میچ جیتا ہے، او اوندے زخماں دے اتے نمک سٹے تے۔ خاص خاص دعا اے منگݨی ہے کہ خداوند کریم پاکستان کوں ٹرافی نصیب فرماوے۔ بھئی ٹرافی گھن کے آوے پاکستان۔ ٹرافی اے سارے حکمران وک ویندن نا، اس کیتے جیڑھے سارے حکمران ہن، او ساݙی ٹیم کوں کھیݙݨ نہیں ݙیندے، اپݨے پیسے گھن گھندن، انہاں کوں ہرا ݙیندن۔ اور اے ساݙا غریب بھرا ہے، سلیم ایندا ناں ہے، ہک لت توں معذور ہے، اساں دعا کریندے ایندے رزق وچ برکت ہووے، تھوڑے ہوون، لیکن دوائی تے نہ لڳن، ایندے اڳے اخراجات ایندے شام توں بعد دے بڑھن۔ ٹھیک ہے، مہربانی شاہ صاحب، ملتے ہیں بریک کے بعد۔ پچھدے ہیں نیو ویور کولوں پاکستان بمقابلہ افغانستان میچ the تبصرہ تے انہاں دا سݨدے خیالات دا اظہار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، فرسٹ کلاس۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا شکر ہے۔ اڄ پاکستان بمقابلہ افغانستان دا میچ ہے۔ جی۔ تے کون جیتدا پیا ہے؟ پاکستان جیتدا پیا ہے، افغانستان جیتدا پیا ہے، یا پہلے پاکستان کوں بولنگ کرݨی چاہیدی ہے یا انہاں کوں بیٹنگ کرݨی چاہیدی ہے؟ تساں اپݨے خیالات دا اظہار کرو۔ جیت تو پاکستان کی ہے انشاءاللہ، لیکن اگر افغانستان بھی جیتے تو وہ ہمارا بھائی ہے۔ ہم کلمے کی نسبت سے پوری روئے کائنات پہ جس نے بھی کلمہ پڑھا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس کلمے کی وحدانیت کی وجہ سے ہم آپس میں بھائی بھائی ہیں سارے مسلمان۔ اگر افغانستان جیتے تو ویلکم، اگر پاکستان جیتے تو موسٹ welcome. اور ہماری دعا یہ ہے کہ جو بھی جیتے ہم اس کے ساتھ ہیں اور خوش ہیں، اور جو اچھی پرفارمنس دکھائے گا وہ انشاءاللہ جیت جائے گا۔ اچھا، پہلے پاکستان کوں بولنگ کرݨی چاہیدی یا بیٹنگ؟ پاکستان کو میرا خیال میں یہ ان کا ذاتی مسئلہ ہے کہ وہ بولنگ کرتے ہیں یا بیٹنگ۔ بہرحال پہلے آج بیٹنگ کرنی چاہیے۔ بیٹنگ کرݨی چاہیے؟ جی۔ تے کتنا سکور ݙیوݨا چاہیے بیٹنگ کر کے پاکستان؟ ہاں، بیٹنگ کو پاکستان کو مارجن دینا چاہیے، کم از کم 200 کا تو ہونا چاہیے، 200 رنز کا۔ بہت امید ہے جیت ویسی۔ انشاءاللہ۔ اور چنڳیاں وکٹاں توں جیت۔ اچھے۔ ٹھیک ہے بھائی امجد، اسے دے نال ہی ݙیسو ممتاز شام کوں اجازت۔ مہربانی سر۔ مہربانی۔ اوکے جی۔ ملدے ہیں نیو فالوور کوں، پچھدے ہیں میچ دا حال احوال۔ ہک ریڑھی والا غریب بندہ چپس لئی کھڑوتا رکھݨ، اے پاکستان دے متعلق کیویں انٹرویو ݙیندا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ میرے ویر ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا، ٹھیک ہے۔ اچھا، اے حال ہے، اڄ پاکستان بمقابلہ افغانستان دا میچ ہے۔ جی، جی۔ میچ ݙیہدے ہوندے پئے؟ جی ہاں۔ شوق نال یا بے روح ہے؟ نہیں، نہیں، شوق نال ݙیہدے رہندے۔ اڄ پاکستان بمقابلہ افغانستان دا میچ ہے تے اپݨے خیالات دا اظہار کریندے ہوئے۔ انشاءاللہ۔ ݙسیسو کہ بھئی پاکستان جیتسی یا افغانستان؟ انشاءاللہ پاکستان جیتسی۔ پہلے بولنگ کیکوں کراوݨی چاہیدی ہے؟ پاکستان کوں۔ بولنگ پاکستان کوں کراوݨی چاہیدی؟ جی سر۔ تے بولنگ، تے بیٹنگ؟ دوست کوں۔ یہ افغانستان والے۔ افغانستان والے۔ جی سر۔ کتنا سکور ݙیوݨا چاہیدا بیٹنگ کر کے، اگر پاکستان دی بیٹنگ آ ویندی ہے تاں؟ تقریباً کم از کم 200-250 تاں ہووے۔ نہیں۔ T20 دے 200-250 کتنا بݨدا؟ اتنا بݨدا نہیں نا۔ زیادہ توں زیادہ نہیں بݨدا اتنا۔ زیادہ بݨدا، زیادہ، بہت زیادہ۔ او بعد 180 زیادہ اگر ہاں، فل ٹارگٹ۔ فل۔ لیکن بس 150 ہی کر ونڄن تاں کیا بات ہے، ماشاءاللہ۔ پاکستان کوں ٹاس کر کے پہلے بولنگ کرݨی چاہیدی یا بیٹنگ؟ پاکستان کوں بولنگ کرݨی چاہیدی۔ پہلے بولنگ کرݨی چاہیدی۔ تے بیٹنگ، یعنی انہاں کوں بیٹنگ ݙیوے چا۔ ہاں، بیٹنگ۔ بیٹنگ دی دعوت ݙیوے چا۔ ہاں، بالکل۔ ایویں کہ بھارت کوں ݙتی۔ جی، بالکل۔ تے بھارت وانگوں جیتے یا ایویں؟ بھارت وانگوں تاں سائیں نہیں جیت سڳدا، کیونکہ بھارت نال ساݙی ہک ہوندی ہے لگت بازی۔ ہاں، اے ڳالھ۔ اساں بھارت کوں ایویں ݙیہدے ہیں جیویں چٹے تے داغ نہیں ہوندا جی۔ ہاں، ہاں، ہاں۔ جیویں میرے کپڑاں تے داغ۔ ہاں، ہاں، ہاں۔ تے اساں ٻنہاں نال ساݙا تھوڑا ہے، اے سلام دعا جیویں ہوندی ہے۔ تے بھارت کوں تاں اساں آہدے ہیں بھئی بس ایویں، بس کیا کروں ہݨ، اڳلی ڳالھ میں نہ آکھ سڳدا جو بھارت سݨدا پیا۔ دشمن ملک ہے نا۔ ہاں، دشمن۔ تے میں تاں میرا گھر ہی تے نوٹ تے کلے مطلب کہ نہیں آپ۔ نہیں آندے۔ اچھا۔ یہ خیر ہے۔ اساں تاں نال تھی تو کوئی ٹینشن نہیں ہے۔ نہیں، اساں پاکستان دے قربان تھی ویسے۔ ہاں، ہاں۔ ہاں۔ تے انشاءاللہ پاکستان دے حق اچ دعا کریندے پئے وے؟ میں آہداں 24 گھنٹے دعائیں کریندے ہیں، 24 گھنٹے۔ اچھا۔ تے اللہ پاکستان کوں نا ہک ایہہ عمران خان توں بچاوے چا نا، پاکستان بڑا فٹ تھی ویسی۔ اچھا۔ ہاں، بڑا فٹ تھی ویسی۔ ہاں، عمران خان باقی اساں مت، اے سمجھ جتے ہوئے۔ مت اساں مار نہیں کھاندے۔ اے ساری جݙاں عمران خان لڳا ویسی نا، اساں جت ڳئے ویسوں۔ اچھا، دعا کریندے پئے وے کہ پاکستان ٹرافی گھن کے آوے۔ اللہ تے پنجتن پاک کرے، ٹرافی گھن کے آوے۔ تے جیڑھے لے آوے نا سئیں، اے قدم مبارک رکھے، ہاں۔ تے اینوں اے ساݙا وزیر اعظم کون ہووے۔ اے ݙیندے پئے انٹرویو تے ملدے ہیں نیو فالوور کوں۔ ملدے ہیں میڈیکل تے آ کھڑوتاں، ڈاکٹر کوں ملدے رکھݨ، او اپݨے خیالات دا اظہار رکھݨ کیویں کریندے۔ بالکل بند کریں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے۔ جی، جی۔ تے تساں اپݨے خیالات دا اظہار کریندے ہوئے ݙسیسو کہ بھئی پاکستان جیتسی یا افغانستان؟ انشاءاللہ پاکستان جیتسی۔ جیت پاکستان دی ہے؟ انشاءاللہ۔ تے پہلے پاکستان کوں بولنگ کراوݨی چاہیدی یا بیٹنگ؟ جی، پاکستان کوں پہلے بولنگ کراوݨی چاہیدی۔ پہلے بولنگ کراوݨی چاہیدی ہے۔ تے کتنا ٹارگٹ ݙیوݨا چاہیدا انہاں کوں؟ اگر افغانستان نال بیٹنگ کریندن، جی۔ پاکستان کوں کتنا ٹارگٹ ݙیون جو اساں جیت ونڄوں؟ کم از کم 200 تے ݙیوے پاکستان ٹارگٹ۔ پاکستان بڑھاوے سکور 200، جی۔ کہ انہاں کوں 200 بڑھاوݨ ݙیوے؟ نہ، انہاں کوں تاں 150 تلے راہوݨ چاہیدا۔ 150، یعنی کہ 150 تک انہاں کوں بڑھاوݨا ݙیوݨ۔ انشاءاللہ، اگر پہلے پاکستان بیٹنگ کرے تے 200 دا اپݨا ٹارگٹ ݙیون۔ اچھا۔ جی۔ پاکستان پہلے بیٹنگ کرے تاں 200 the target ݙیوے۔ انہاں واسطے مشکل بݨ ونڄے، تاکہ او ہار ونڄے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، مہربانی جناب۔ کیا ناں ہے جی؟ عارف حسین۔ عارف حسین۔ اے ہن عارف حسین، ݙسیندے پئے ہن، اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ ملدے ہیں نیو فالوور کوں۔ میں اس ٹائم اݙے دے اتے انارکلی بازار دے وچ موجود ہاں۔ پچھدے ہیں میچ دے بارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ اللہ کا کرم ہے، تساں سݨاؤ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے۔ اچھا، اڄ میچ ݙیہدے ہوندے وے؟ جی ہاں، بالکل۔ شوق نال؟ جی، بہت شوق۔ کھیݙدے ہوندے وے؟ ماشاءاللہ، کھیݙدے رہندے۔ اچھا۔ جی۔ اتھے پچ بݨی ہوئی؟ جی ہاں، گراؤنڈ بݨا ہویا ہے ساݙا پراپر۔ اچھا، پراپر گراؤنڈ۔ کیڑھی ہارڈ بال کھیݙدے ہیں یا ݙوجھی ٹینس؟ میں تقریباً 4 سال میں ہارڈ بال کھیݙ چکا ہاں سکول لیول تے۔ اچھا۔ تے باقی اسلام آباد کلب وچ بھی کھیݙا ہاں۔ اچھا۔ جی۔ اچھا، اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے۔ جی ہاں۔ تے تساں کافی شوق رکھدے وے۔ جی ہاں۔ تے تہاݙے اندازے دے وچ کون جیتسی؟ تہاݙا کیا ذہن کم کریندا، پاکستان جیتسی یا افغانستان؟ I think, جیڑھا ہے نا، افغانستان ٹف بیک ݙیسی پاکستان۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے اوندے وچ پاکستان جیڑھا ہے نا، حال تے سچویشن ایہو جہی ہے کہ پاکستان کوں پچ جیڑھی دبئی دی ہے نا، اوندے وچ پہلے بولنگ کراوݨی چاہیدی، ٹھیک ہے۔ اچھا۔ تے بولنگ چ تقریباً انہاں کوں سٹک کرݨا چاہیدا ہے تقریباً 150 تک۔ اچھا۔ تے اگر زیادہ توں زیادہ اگر پاکستان محنت کرے تاں 140 تک انہاں کوں سٹک کر گھنن۔ تے اس توں بعد جیڑھے پاکستان بیٹنگ کریسی تاں کافی انہاں دی امپروومنٹ آسی، کیونکہ 10 اووراں توں بعد جیڑھا ہے نا، 10 اوور تھوڑی جہی ڈیفیکلٹ کھیݙسن، 10 اووراں توں بعد جیڑھا ہے نا امپروومنٹ آسی تے ڈیو افیکٹ تھی ویندا ہے۔ پچ گراس تے جیڑھے ہے نا، پاݨی چھوڑ ویندا ہے، مطلب گیلی تھی ویندی ہے بال، جس دی وجہ توں جیڑھا ہے نا بولراں کوں ٻہوں پرابلم تھیندی ہے۔ صحیح۔ او بال صحیح نہیں کر سڳدے، ڈیلیور نہیں کر سڳدے۔ ہاں، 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 ہاں۔ تے اس توں بعد یعنی کہ پاکستان کوں ٻہوں فائدہ تھیسی اور لاسٹ 10 اوور ہوسن، او انہاں چ پاکستان کافی ٹف بیک ݙے سڳدا ہے تے رنز اللہ دے کرم نال چیز تھی سڳدے۔ اچھا۔ جی۔ اچھا، پہلے پاکستان کوں بولنگ کرݨی چاہیدی ہے؟ جی، بولنگ کرݨی چاہیدی پاکستان۔ اچھا، بولنگ کر کے تے کتنا انہاں کوں ٹارگٹ ݙیوݨا چاہیدا ہے؟ تقریباً افغانیاں کوں سٹک کرݨا چاہیدا ہے تقریباً 140 تک یا 145 تک سٹک کرݨا چاہیدا ہے۔ اور اتوں پاکستان انشاءاللہ چیز کر گھنسی، کیونکہ بولنگ جیڑھی پاکستان دی ہے، شاہین آفریدی کوں ݙیکھ گھنو تساں، حارث رؤف کوں ݙے ݙیکھو، انہاں the performance ہے۔ انڈیا دے خلاف جیڑھا ہے شاہین آفریدی پرفارمنس ݙتی ہے، تے ہݨ جیڑھا ہے حارث رؤف نیوزی لینڈ دے خلاف، انہاں دی سیکورٹی دا جیڑھا ایشو ہئی، او وی انہاں دا حل تھی ڳئے۔ تے کافی ٹف بیک جیڑھا ہے نا پاکستان کیتے انشاءاللہ۔ اور دعا کریندے پئے وے کہ پاکستان انشاءاللہ جیتے۔ دعا، انشاءاللہ ساݙی دعا نال ہے پاکستان دے، اور انشاءاللہ۔ باقی جیڑھا ہے نا، افغانستان دی ٹیم تھوڑی جہی ٹف ہے، کیونکہ ہاں، انہاں دے کوئی ترے چار بیٹسمین اچھے ہن، تے بولنگ وی مجیب الرحمان انہاں دا ودا ہے، تے ہک راشد خان، انہاں وقت پہلے وی ٹف بیک ݙتے سارے۔ تہاݙے حساب وچ اس ٹائم پاکستان دی زیادہ بولنگ مضبوط ہے یا افغانستان دی؟ I think Pakistan دی جیڑھی ہے نا سپن دے وچ عماد وسیم ہک اچھا ہے تے شاداب، لیکن فاسٹ بولنگ ٻہوں سٹرانگ ہے پاکستان دی، ٹھیک ہے۔ تقریباً رینکنگ وچ وی ٻہوں ہائی پوزیشن ہے پاکستان دے، حارث رؤف تھی ڳئے، شاہین آفریدی، تے باقی جیڑھا ہے سپن دے وچ عماد وسیم ٻہوں ٹاپ کلاس پلیئر ہے، ٹاپ کلاس آل راؤنڈر ہے، بولر ہے، شاداب خان تھی ڳیا۔ تاں مطلب بولنگ سائیڈ پاکستان دی ٻہوں سٹرانگ ہے۔ اچھی بولنگ۔ جی ہاں۔ صحیح ہے۔ تے نیکسٹ سوال تہاکوں کیڑھا کروں کہ ہݨ سݨدا پئے سے بھئی اڄ میچ 6 وڄے، سچ؟ نہیں، کوئی ایشو نہیں ہے، جیڑھا ہے نا، اگر گھنٹہ پہلے اگر، ہاں، نہیں، اگر کوئی مطلب کوئی ایشو تھیندے تاں اس وجہ توں ہے، لیکن پراپر میچ 7 وڄے۔ 7 وڄے میچ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، 7 وڄے۔ تے تہاݙے حساب، تہاݙے ذہن مطابق، ایہ میں لوکاں کول انٹرویو گھندا ہوندا، بھئی پاکستان جیڑھا ہے، اتری لیول تک ویسی، فائنل تک ویسی؟ ݙیکھو، ٹرافی تے یعنی کہ چانس ہن ساݙے پاکستان؟ جی، انشاءاللہ پاکستان جیڑھا ٹرافی دے چانس ہن؟ انشاءاللہ جیڑھا پاکستان سٹارٹ کیتا ہے نا، اگینسٹ انڈیا کیتا ہے، ٻہوں آؤٹ کلاس پرفارمنس ہے پاکستان دی، ٹھیک ہے۔ اس توں بعد نیوزی لینڈ دا سیکورٹی دا مسئلہ حل کیتا ہے، مطلب پاکستان نیوزی لینڈ کول جیتا ہے۔ اے ݙو ٹف ٹیماں ہن پاکستان دے پورے گروپ دے وچ، مطلب ٹیماں ٹف ہن، او اے ݙو ٹیماں ہن، ٹھیک ہے۔ پاکستان دے انشاءاللہ سیمی فائنل تک پراپر پکے چانس تھی ڳئے۔ افغانستان دے خلاف اگر میچ جیتدا ہے تاں انشاءاللہ پروف ہے بھئی پاکستان سیمی فائنل پہنچ ویسی۔ صحیح۔ ٹھیک ہے، اس توں بعد باقی ݙو ٹیماں ہن، ݙو چھوٹی موٹی ٹیماں ہن، انہاں دے مطلب انہاں نال اگر میچ ویسے ایݙا ٹف نہیں بݨنا، لیکن انشاءاللہ ہر ٹیم کوں ٹف نہیں گھننا چاہیدا، مطلب ہر ٹیم کوں سیریس گھننا چاہیدا ہے۔ باقی انشاءاللہ انگلینڈ دی ٹیم وی اچھی ہے، ٹھیک ہے، رینکنگ وی اچھی ہے، انگلینڈ فی الحال وی اچھا رہندا پیا، راتی آسٹریلیا کول جیتا ہے۔ مطلب جیڑھا ہے نا کافی یعنی کہ کافی زبردست ٹیم ہے۔ چانسز ہن کہ پاکستان فائنل وچ پاکستان ویسی۔ انشاءاللہ پاکستان فائنل وچ ویسی۔ جیویں کہ محنت کریندا ہاں۔ جی ہاں، انشاءاللہ، انشاءاللہ پاکستان فائنل وچ ویسی۔ تہاکوں امید ہے کہ پاکستان فائنل وچ ویسی؟ انشاءاللہ، انشاءاللہ۔ اور پاکستان دے حق وچ تساں دعا کریندے پئے؟ انشاءاللہ دعا، ساݙی دعا ہے، ݙینہہ رات دعا ہے کہ پاکستان ٹرافی گھن کے آوے اور سارے پاکستانی قوم دا سر فخر نال بلند کرے۔ انشاءاللہ کریسی، انشاءاللہ۔ جیویں پرفارمنس آندی پئی، انشاءاللہ پاکستان جیڑھا ہے نا ساری ٹیماں کوں ٹف ہے۔ اچھا۔ ٹھیک ہے، ݙیندے پئے ہن انٹرویو مدثر گاندھی صاحب تے پاکستان بمقابل افغانستان دے بارے۔ تے ملدے ہیں نیو فالوور کوں، نیو ویور کوں، انہاں کول پچھدے ہیں اپݨے خیالات دا اظہار۔ ملدے ہیں نیو فالوور کوں، نیو ویور کوں، پچھدے ہیں میچ دے بارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیر خیریت ہے بھائی، تساں سݨاؤ؟ طبیعت صحت ٹھیک؟ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ اللہ خیر کرے، اڄ ہے پاکستان بمقابلہ افغانستان۔ جی، جی، بالکل، بالکل۔ میچ۔ بالکل جی۔ میچ ݙیہدے ہوندے پئے؟ جی، جی، ݙیکھݨ، جس ٹائم تے پاکستان جیتݨ لڳا، اس ٹائم تے میں ݙیکھݨ لڳا۔ پاکستان لگاتار ݙو میچ جیتا ہے، میݙا حوصلہ میݙا بلند تھی ڳیا۔ میں اس وجہ نال دلی خوشی تھئی ہے تے ٻہوں اچھا لڳا ہے۔ اساں اس وجہ نال میں زندگی چ کݙاہیں نہیں ݙٹھا تے ہݨ ݙیکھݨا شروع کیتا ہے۔ ٻہوں، ٻہوں مزہ آندا پیا ہے، ٻہوں مطلب جس ٹائم دے انڈیا کول اساں جیتے ہیں، ساݙا سارا ودھ ڳیا ہے۔ ٻہوں اچھا ساکوں ریلیف مل ڳیا، فیل تھیندا پیا۔ اچھا، اے فرماؤ اسد بھائی کہ بھائی اڄ پاکستان بمقابلہ افغانستان دا میچ ہے، کیا پاکستان جیت ویسی؟ انشاءاللہ دعاواں تے یہی ہن، پاکستان جیت ویسی۔ باقی افغانستان وی ساݙا ملک ہے، ݙٹھا ویسی جو تھیسی وی ہے، او وی مسلمان ہن، مسلمان مسلمان دی جیویں آہدن مخالفت تاں نہیں کر سڳدا۔ اس وجہ نال چلو دعا ہے ساݙی، جیڑھی ٹیم جیتسی ساݙا مسلماناں دا ناں ہی اتے آسی جی۔ بالکل۔ اور تے پہلے پاکستان کوں بیٹنگ کرݨی چاہیدی یا بولنگ کرݨی چاہیدی؟ پاکستان کوں حق بݨدا پہلے بولنگ، کیونکہ ساݙی بولنگ ٻہوں اچھی چلدی پئی ہے۔ اس توں بعد بیٹنگ کرݨی چاہیدی، کیونکہ ساکوں وت ہک رن مل ویندا ہے جی، اتنے بݨاوݨے ہن۔ اساں وت اتنے پتہ ہوندے، ساݙے وت ذہن ہوندے، وت اساں چیز کر سڳدے ہیں۔ ایں وجہ نال ساݙی پہلے بولنگ، اس توں بعد بیٹنگ۔ اگر پاکستان پہلے بولنگ کریندا ہے تاں انہاں کوں کتنا یعنی کہ سکور بݨاوݨ ݙیوے تقریباً، تاکہ وت انہاں ہی تاں بݨاوݨے نا؟ جی جی بالکل، جیویں ہک ریگولر چلدا آندا ہے، 134 جی انہاں کوں ملن، 154 ملن، تقریباً 150 تائیں تاں بݨدا ہے۔ 150 تک انہاں ٹارگٹ؟ ہاں، ٹارگٹ بݨدا ہے۔ پاکستان بݨا گھنسی؟ پاکستان بݨا گھنسی۔ اڄ والا میچ ݙیہدے پئے وے؟ انشاءاللہ جی، شام ویلے ݙیہدے پئے ہیں جی۔ اڄ تاں ویسے جمعہ ساری دکاناں دی چھٹی ہے، 12 توں بعد انشاءاللہ، 12 توں بعد ویلے ہیں، اس توں بعد 9 وڄے توں بعد ݙیکھسوں انشاءاللہ میچ۔ بالکل، بالکل، بالکل۔ ٹھیک ہے، مہربانی اسد بھائی۔ پچھدے ہیں نیو فالوور کولوں، او اپݨے خیالات دا کیویں اظہار کریندن۔ تے آؤ ݙا پچھدے ہیں میچ دے بارے ہک ہوٹل والے کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اللہ دی مہربانی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اے تہاݙی میں ٹی وی ݙٹھی نا چلدی، تے میں آکھیا ایں بھائی کوں شوق ہوسی میچ ݙیکھݨ دا۔ میچ تاں ساریاں کوں شوق ہے ݙیکھݨ دا جی۔ قومی کرکٹ ساریاں دا دعا ہے ہر ویلے۔ اساں تاں آہدے ہر میدان چ جتن۔ اچھا۔ پاکستان دے نال آئے اساں۔ اچھا۔ ہاں۔ ہے جو پاکستانی تاں پاکستان دے نال ہی ہووݨے نا۔ ساݙیاں کوششاں ہن، دعاواں انشاءاللہ اپݨی ٹیم دے نال ہن، اللہ انہاں کوں فتح ݙیوے۔ او وی مسلمان ہن، ساݙی انہاں نال وی دعا ہے، لیکن ٹیم اپݨے ملک دی، اس کوں اللہ فتح ݙیوے۔ اساں تے اس ڳالھ دے وچ انشاءاللہ دعا گو ہیں اور میچ ݙیکھدے پئے ہیں بڑے جوش و خروش نال۔ اچھا۔ انشاءاللہ۔ پچھلے میچ تساں ݙٹھے ہن ݙوہیں میچ؟ میچ ݙوہیں ݙٹھے، ݙوہیں مزہ آیا ہے۔ میچ انڈیا کوں ہرایا ہے، اساں کوں بڑا مزہ آیا ہے۔ اچھا۔ لیکن جیڑھی سیکورٹی نیوزی لینڈ دی پوری کیتی نے، او وی ویل ڈن۔ تے ہݨ جیڑھا نا افغانی ہن بھاویں بھرا، میچ ݙیکھݨ دا مزہ آسی۔ انشاءاللہ اساں دعا گو ہیں تے اپݨے ملک نال۔ اچھا، پہلے پاکستان کوں بیٹنگ کرݨی چاہیدی یا بولنگ؟ اے تاں پچ دے حساب نال ہے، جیویں آفیشل ݙسن ساݙے یا ٹیم ساݙی فیصلہ گھنے، او بہتر ہے۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ او انہاں تے منحصر ہے، جیویں او چوائس کریسن۔ بالکل، بالکل۔ موقع دی مناسبت نال او ݙیکھن، جیویں اچھے فیصلے اڳے کریندے پئن، اساں ہݨ وی امید رکھدے ہیں انشاءاللہ اسے طریقے نال فیصلہ کریسن۔ پاکستان کوں کتنا سکور انہاں کوں ہدف ݙیوݨا چاہیدا ہے؟ جتنا بیٹنگ اچھی چل ونڄے، بولنگ اچھی تھی ونڄے، وت ہی ٹیماں جتدیاں۔ دعا دے وچ محنت کرݨی چاہیدی انہاں کوں۔ اساں انشاءاللہ اے دعا گو ہے، ساکوں مان ہے اپݨے بھراواں تے، اپݨی ٹیم دے اتے، پاکستانیاں تے، جیڑھا انشاءاللہ او ݙوہاں شعبے دے وچ اچھی بیٹنگ ہی کریسن، اچھی فیلڈنگ ہی کریسن۔ اور اساں اسے امید وچ کھڑے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے جی، اے ہن ہک ہوٹل والے اجمل، محمد اجمل صاحب، تے نال ہی کھڑوتے ہن۔ کیا ناں ہے تیݙا؟ شان محمد۔ ایندی ہک پھلاں دی ریڑھی ہے، تے ایندے کول ݙیکھݨ انٹرویو کریندے، ݙیکھݨ اے کیا آہدن۔ پاکستان جیتسی یا افغانستان؟ پاکستان جیتسی انشاءاللہ۔ اچھا۔ اللہ دے حکم نال۔ میچ جیڑھے پچھلے ݙو تھئے ہن، او تاں ݙٹھے ہن؟ جی، ݙٹھے ہن۔ مزہ آئے؟ مزہ آئے۔ لطف آئے؟ لطف آئے۔ اچھا۔ ہاں۔ کیڑھی ٹیم توں توں مطمئن ہے؟ جیڑھے پچھلے میچ کھیݙ ڳئے ہن، پاکستانی توں مطمئن ہے یا انہاں تے؟ پاکستانی تے مطمئن ہاں اسیں۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، کتنا سکور پاکستان کوں بݨاوݨا چاہیدا ہے؟ پاکستان کوں اس دفعہ 150، 160 سکور بݨاوݨا چاہیدا ہے۔ 150 یا 160؟ ہاں، بݨاوݨا چاہیدا ہے۔ اچھا۔ ہاں جی۔ صحیح۔ اڄ کل اے کاروبار ہے؟ جی۔ کوئی سیل شیل تھی ویندی؟ ہاں، انشاءاللہ۔ اللہ برکت ݙیندے۔ روزی روٹی بݨ ویندی۔ کیا ناں ہے تیݙا؟ احسان اللہ۔ احسان اللہ۔ اے ہن احسان اللہ، ݙسیندے پئے ہن پاکستان دی دعاواں، پاکستان کوں دعاواں، پاکستان دیاں دعاواں ساݙے نال ہن تے اساں پاکستان کوں دعا کریندے ہیں۔ ملدے ہیں جی نیو فالوور کوں۔ او فالوور ٻہوں زبردست ہے، بلکہ او ہک صحافی، اخباری صحافی۔ پچھدے ہیں اوندے کولوں اور پاکستان بامقابلہ افغانستان دے میچ دے بارے۔ اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے، تساں اپݨے خیالات دا اظہار کریندے ہوئے اساں انشاءاللہ اپݨی ٹیم دے اتے پر امید ہیں۔ جیویں اساں بھارت کوں ہرائے، نیوزی لینڈ کوں ہرائے، اساں انشاءاللہ افغانستان کوں ہریسوں۔ ساݙی بیٹنگ، بولنگ ایں ٹائم عروج تے، اساں انشاءاللہ T20 world cup جتیندے پئے ہیں۔ ساݙیاں دعائیں پاکستان دے نال ہن۔ ہار جیت بھی کھیݙ دا حصہ ہے، لیکن اساں پر امید ہیں۔ اساں اپݨی ٹیم کوں سلام پیش کریندے ہیں۔ پہلے کرݨ تاں ݙے تقریر۔ تاں اساں سئیں اڄ میچ ݙیکھݨ دی تیاری چ ہیں۔ اساں انشاءاللہ تعالیٰ اڄ افغانستان دے خلاف پاکستان دی جیت دا جشن منیسوں اور دوستاں دی خدمت۔ جی ہاں، واڄ گاڄ کے انشاءاللہ تعالیٰ۔ ساݙی اپݨی ٹیم کیتے دعائیں نال ہن جی۔ تے اساں ایہی آہدے ہیں کہ پاکستان افغانستان کوں کمزور نہ سمجھے، جیویں انہاں ٹیماں نال کھیݙے، انہاں ٹیماں نال وی ایویں کھیݙݨا چاہیدا ہے۔ تاں میں ہک صبح سویرے the time ہے، محسن نقوی دا ہک کلام، ہاں، ہاں۔ قطعہ تہاݙی نظر کریندا پیاں۔ قطعہ۔ تیرے دیدار سے ہوتا ہے میرا آغازِ دن محسن، تیرے دیدار سے ہوتا ہے میرا آغازِ دن محسن، تیرا یوں ہی دیر تک سونا بہت تکلیف دیتا ہے۔ اسی ضمن میں جواباً شعر۔ تیری معصوم نگاہوں کے تقدس کی قسم اے محسن، تیری معصوم نگاہوں کے تقدس کی قسم اے محسن، اگر میں سو بھی جاؤں تیرے خواب جگا دیتے ہیں۔ واہ، واہ۔ آج کا اخبار ہے، تازہ اور اہم خبریں۔ آپ کے شہر نوتک میں سابق بینک سینٹر کا آج بہترین افتتاح ہوا ہے۔ آپ کو شاہ پی سی او شاپنگ سینٹر، جس میں آپ کو تمام قسم کے شاپنگ بیگ ملیں گے، بازار سے رعایت ہوگی۔ پہلے بھی آپ جانتے ہیں، نام جانتے پہچانتے ہیں، تو آپ کے مین بازار نوتک میں شاپنگ بیگ سینٹر کا افتتاح، کثیر تعداد میں لوگوں کی شرکت۔ ہماری دعائیں بھی شاہ صاحب کے ساتھ ہیں۔ یہ آپ کی سہولت کے لیے آپ کے بالکل قریب شاہ شاپنگ سینٹر۔ آج کا اخبار تازہ اور اہم خبروں کے ساتھ۔ ٹھیک ہے جی، مہربانی جی، مہربانی۔ پہلے سے ٹائم بݨاوݨا پوندے، میں اچانک جیڑھی خبر مدثر، شاہ صاحب دی مٹھائی آئی پئی ہے۔ تے اے مٹھائی آ مدثر گھن، مدثر آ۔ مدثر آ پتر۔ ملدے ہیں نیو فالوور کوں، کریندے ہیں سوال تے انہاں دا سݨدے ہیں جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شاہ صاحب؟ اللہ دا کرم ہے جناب۔ اچھا، اے حال ہے، اڄ پاکستان بامقابلہ افغانستان دا میچ ہے۔ جی، جی۔ تے کون میچ جیتدا پئے؟ انشاءاللہ پاکستان جیت ویسی۔ کیویں جیتدا پئے؟ تیکوں کیویں پتہ ہے؟ اچھی کارکردگی ݙکھیندے پئن تے انشاءاللہ اس دفعہ کپتانی وی اچھی ہے۔ اچھا۔ تے اتوں حکومت وی اچھی ہے۔ اچھا۔ اڳے جیڑھا نا حکومتاں ڈیل کر وین۔ پسند ہے؟ ہاں، بالکل، اللہ دا شکر ہے، پسند ہے۔ توں ݙر نہیں یار، سدھی ڳالھ ہو کر۔ نہیں۔ عمران خان کوں توں ݙرا ٻیٹھا ہے۔ ݙر میں کیا، میں تاں بھائی، اے عمران خان دا گن مین ہے۔ نہیں، تیکوں لوگ نہیں ݙیہدے، پتہ عمران خان تک ویڈیو پہنچ ونڄے۔ لوگ جو ݙیہدے کھڑوتن تے کیا کرن بھائی، اساں لوکاں دے گھروں روٹی کھاندے ہیں۔ نہیں، او ڳالھ تے ٹھیک ہے۔ ہاں۔ یار عمران خان دی حقیقت ہے، او۔ نہیں، انشاءاللہ اچھا حکمران ہے۔ حکومت دے وچ زوال عروج آندا رہندا ہے۔ اس طرح نہیں کہ بندہ ہݨ جیڑھا نا ہک کہ پچھوں لڳ ونڄے۔ ہاں، انشاءاللہ اچھا حکمران ہے۔ ہݨ تلواں سٹاف جو گندا ہے، ہݨ او کیا کرے شودا۔ اچھا، پہلے پاکستان کوں بیٹنگ کرݨی چاہیے یا بولنگ؟ بولنگ کریسی انشاءاللہ۔ کریسی یا کرݨی چاہیے؟ کرݨی چاہیے۔ ٹاس جیت کے بولنگ کرݨی چاہیے۔ بولنگ کرݨی چاہیے۔ تے اگر او ٹاس جیت ونڄن تے او دعوت ݙیوݨ چا تے وت؟ وت اے تاں انہاں کوں دعوت انہاں دی قبول کرݨی۔ پاکستانی دی مجبوری ہے۔ وت تاں مجبوری ہے۔ اچھا، مجبوری دے وچ کتنا سکور بݨاوݨا چاہیدا پاکستان کوں؟ کم از کم 160، 70 the target ݙیوݨا چاہیدا ہے۔ واہ، جیت ویسے۔ جیت ویسے۔ تے دعا کریندا پیاں جو پاکستان ورلڈ کپ گھن کے آوے T20 والا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ عمران خان اڳے ورلڈ کپ گھن کے آئے، انشاءاللہ اوندی حکومت وچ ورلڈ کپ آوݨا چاہیدا ہے۔ آسی۔ آوݨا چاہیدا نہیں تاں آوے۔ آوے۔ ہݨ میں تاکہ مہنگائی تھوڑا جہی گھٹ تھیوے۔ نہیں، نہیں۔ اچھا۔ کیا ناں جی تہاݙا؟ تقی شاہ صاحب؟ میرا ناں تقی شاہ۔ تقی شاہ ݙیندے پئن انٹرویو تے ݙسیندے پئن بھئی عمران خان دی حکومت دے وچ انشاءاللہ تعالیٰ بھئی پاکستانی ٹیم کپ گھن کے آوے۔ انشاءاللہ۔ جیویں کہ عمران خان ورلڈ کپ گھن کے آیا ہئی اپݨے دور وچ۔ تے ہݨ وی عمران خان دے دور وچ حکومت انشاءاللہ ورلڈ کپ آسی۔ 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 ورلڈ کپ تک ویسی ٹیم؟ انشاءاللہ ویسی۔ فائنل تک؟ فائنل تک، بالکل۔ ہاں۔ آ ٻہو، تہاکوں چائے پلاؤں۔ چائے پلاؤں۔ چاہ میں آکھ چھوڑی۔ ویڈیو بݨدے کھڑے تاں تو چاہ دے، وہ اپر آ کسے قدیر کوئی آکھ۔ قدیر کوں میں کافی دیر دا آکھ آیا۔ نہیں، نہیں، ہٹ۔ اچھا، میچ جیویں پاکستان تے بھارت دا تھئے، ݙٹھا وی؟ ہاں، میچ ݙٹھا سے، انشاءاللہ۔ مزہ آیا؟ ٻہوں مزہ آیا ہے۔ اس توں بعد نیوزی لینڈ نال میچ ہئی؟ جی۔ اس توں بعد؟ ہاں، اس توں بعد انہاں نیوزی لینڈ دی سیکورٹی سیٹ کیتی ہے۔ سیکورٹی تاں ایویں صاف کیتے نے نا۔ سیکورٹی انہاں بڑا انہاں دا مسئلہ حل کر ݙتا ہے۔ انشاءاللہ افغانستان دا وی او جیڑھا امن و امان آہدن ساݙا بحال نہیں تھیندا پیا، انشاءاللہ انہاں دا بحال کر چھوڑیسن۔ امن دی صورتحال اتھاں پیدا تھی ویسی، کیونکہ او ہی بڑے ساݙے خلاف ٻولیندے ہن۔ بڑے اچھلدے ہن۔ ہاں، بڑے اچھلدے ہن۔ اچھا، تے او افغانستان وی یار ساݙا اسلامی ملک ہے، مسلمان ہے۔ جی ہاں۔ وت خوشی تھیسی؟ خوشی وی تھیسی انشاءاللہ، جو اگر او، ویسے تاں پاکستانی عوام کوں ݙوہیں جھنڈے گھن کے ونڄݨے چاہیدے ہن، تاکہ آپت اسلامی ملک کھیݙدے پن، جیڑھا جیت ڳیا ساݙے واسطے او وی فخر ہے۔ ہاں، او وی مسلمان۔ ہاں، مسلمان ملک۔ میں ہک پٹھاݨ کوں پچھیا، او آہدے انشاءاللہ افغانستان جیتسی۔ اے ہر کہیں دی اپݨی سوچ ہے، پاکستان اچ رہندے پئے تاں اساں پاکستان دے وی حق اچ آواز بلند کرݨی ہے۔ ہاں۔ ٹھیک ہے شاہ صاحب۔ ٹھیک ہے جناب۔ مہربانی۔ مہربانی۔ اے ہن تقی شاہ صاحب ہوݨاں تے انہاں اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ ہتھ ہلاؤ چا۔ اوئے، اوئے، ہتھ ہلا اوئے۔ ٹھیک ہے، ملدے ہیں نیو فالوور کوں تے انہاں کولوں گھندے ہیں انٹرویو۔ سیریز آندی پئی؟ گپ تاں نہیں؟ اچھا وت۔ ارے آ مدثر، چاہ پی کے ویسوں۔ کوئی سݨا، گپ سݨا۔ گپ کیڑھی ہے؟ گپ اڳے تاں میکوں بھن سٹے گپ نال۔ لطیفہ سݨا۔ وا لطیفہ میں موڈ تیرا فریش کروں۔ بس توں میکوں آپ کوئی سݨا چا۔ نہیں، نہیں، توں بقایا جیڑھا کوئی نا۔ میری ڳالھ سݨا چا، کوئی میری ڳالھ سݨا چا۔ نہ، بس تیری نا۔ میں تے سݨا چا۔ میں تے کر چا۔ نہیں، نہیں، اچھا، میرا منہ کیویں؟ تیرا ماں منہ بنھا آ رہے۔ نہیں، نہیں، قسم جی، اے عمر دا۔ تیرے منہ دا کوئی ڈپلیکیٹ ہے کانا جیڑھا میں ݙساں۔ تیرے منہ تک ڳالھ ہی نہیں آندی۔ ٹھیک ہے بھائی جان، اے چاہ کے بڑھن آہدے، چاہ پی کے ونڄے۔ ٹھیک ہے، میں چاہ پی کے آندا پیا۔ اے ہئی میچ دے اتے اڄ دا تبصرہ اور لوگاں دا اظہار خیال۔ اسے دے نال ہی ممتاز شام کوں تساں ݙیسو اجازت۔ نیو کلپ دے نال ملاقات ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، سبسکرائب کریسو اور شیئر کریسو۔ زیادہ توں زیادہ ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ اور میرے چینل دا ناں ہے ممتاز شام نوتک۔ اسے دے نال ہی اجازت ݙیسو۔ اللہ نگہبان۔